ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ ما مردنی ہمے ڈول ءَ سرپد بوتوں و ہمے ڈول ات کہ ریڈیو ءِ توار صاف نہ ات و منی ہیالاں کٹنگ بوگ ءَ ات، کٹ بوگ ءَ ات کہ آواز ءِ ماڈولیشن سک باز فل کتگ ات و اے ساعت و دمان ءَ من نزانی کہ ٹرانسمیشن بوگ ءَ انت یا کہ نہ بوگ ءَ انت و مئے آواز شمئے گوشانی ندر انت یا ندر نہ انت، بلے ما گپ و تران کنیں گوں شما۔ شما ہم کنجوسی ءَ داتگ و منا حال نہ دیئے، ٹیکسٹے نہ کنے، منا یک میسجے ہم نہ کنے، دانکہ ما پوہ سرپد بہ بیں کہ آواز شمئے کرا پیداک انت یا پیداک نہ انت۔ گڑا گوش داریں تنا وہد ءَ تک یک جوانیں پربندے، پدا کائیں بن گپ و سرحالانی سرا گپ و تران کنیں۔ میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑاہداریں گوشداروکاں، شمئے کلانی گوں دل ءِ جہلانکاں منتوار و خاصیں رنگ ءَ اسد برکت دیانی ءَ کہ آئی ءَ مارا گوانک کت، ٹیلیفون کت، مارا حال دات و ایندگہ گوشداروکاں تنیگت تک منا نہ ٹیکسٹے نہ میسجے نہ حال داتگ کہ ریڈیو توار چونیں، بلے آئی ءَ منا حال دات چہ بوگ زامرانی بازار ءَ چہ کہ آواز سلہی ءَ پیداگیں و صاف انت و مئے کرا شوک شوک ءَ پیداک انت۔ امید انت کہ آواز شری ءَ پیداک انت و شمئے درستانی و بازے کرا کم کہ چو بلکن موبائل ءَ برے برے چے مان نہ بی، میسج کٹاں یا کہ زرے مان نہ بیت۔ مڑاہداراں، شما گوں من دو وڑاں جوڑت کت کنے، یکے من ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا و دومی نمبر مئے موبائلی کلوہ ئیگ انت کہ وتی موبائلی کلوہ ءِ نبشتہ جاہ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہے ءَ پد ہما بنگپ و ہما سرحال یا کہ گوہریں دانک نبیسے گڑا راہی بکنیت منا اے نمبرانی سرا۔ 03172446760 ءِ سرا۔ و دومی نمبر کہ ما گوشتگ اتاں، 0852411779 ءِ سرا، و میسج کلوہ راہی کنگ ءِ واسطہ، پیغام راہی کنگ ءِ واسطہ، گوانکی کلوہ راہی کنگ ءِ واسطہ، 03172446760 ءِ جند ءِ سرا شما مارا وتی کلوہ راہی کت کنے۔ کائیں دیوان ءِ بنداتی رنگ و دروشما چندے دانکانی نیمگا۔ بنی آدم اللہ جل شانہ ءِ رحمتاں امیتوار بہ بیت و کسیا حق نیستیں کہ اے ہبر ءَ بکنت و بگوشیت کہ ہدا نہ بکشیت۔ یکے تو وت ئے، وتارا وت مہ گوش، اللہ منا نہ بکشیت، من پلانا گناہ کتا، من پلانا جرم کتا۔ دومی ترا اے حق نیستیں کہ دگہ کسیا بگوشے کہ اللہ ترا نہ بکشیت، تو ترنداپ نوشتگ یا کہ دگہ گناہے کتگ۔ ہرچ دمانا وہد است، اللہ جل شانہ آئیا توبہ نصیب بکنت و ببکشیت و ترا آئی جاگہ بکنت۔ مڑاہداراں، شیخ سعدی گوشیت کہ وتی بہر ءِ کار ءِ نہ کنگ، دعایانی سرا اوست کنگ مزنیں بلاہیں ردی یے و وتی کار و دلسیاہیانی سرا بیسہ کنگ و چہ دعاہاں چہ وتارا دور دارگ غرور و تکبر انت۔ و دعا دائم ءَ بکنیت۔ بلے مرچی ما گپ جنیں دیوان ءِ بنگپ ءِ سرا، دیوان ءِ سرحال ءِ سرا کہ مئے مروچیگیں بنگپ و سرحال انت نادراہانی حال پرسی۔ گوں درستیں انساناں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ مہر و دوستی ءِ یک پہناتے ایش ات کہ وہدے کسے نادراہ بوتیں یا درد و تکلیف ءِ آماچ بوتیں، تہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ پہ آئی ءِ حال پرسی ءَ الم ءَ شت و اے درگت ءَ مومن و کافر ءِ ہچ فرق و پیری نہ کت۔ یک رندے یک یہودی غلامے نادراہ بوت، تہ آئی ءِ ہم چارگ و حال پرسی ءَ شت۔ نوں عبداللہ بن ثابت وہدے کہ آ نادراہ بیتیں، گڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آئی ءِ وہدے کہ چارگ ءَ کہ شت، تہ آ بے ہوش ات۔ گڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ آئی ءَ را گوانک جت، توار دات، آواز دات، بلے آ ہوش ءَ نیاتک۔ تہ گوشتی کہ اے افسوز، نوں مئے زور نہ روت۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ اے گپ ءِ اشکنگا گوں جنین گریوگا لگتنت و مردماں آہاناں چہ گریوگا مکن کت۔ تہ واجہ ءَ گوشت کہ اے وہدا بلی گریونت، بلے چہ مرگا رند مگریونت۔ یک مردمے اگاں بیمار بوت، تہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آئی ءِ حال پرسی ءَ المی ءَ شت۔ و رندا وہدے کہ آ مردم کہ وفات بوت، تہ مردماں آئی ءِ وفاتی ءِ حال واجہ ءَ را کہ دات کہ شپ تہار انت، تکلیف بیت و سہبا وہدے کہ سہی بوت، تہ گلگے کت و آئی ءِ ہما قبر ءِ سرا شت و جنازہ ءِ نمازے وانت۔ یک رندے حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ بیمار بوت۔ تہ آئی ءِ چارگ ءَ شت و تہ آ ہم بے ہوش ات۔ گڑا واجہ ءِ ارس در اتکنت، آئی ءِ گندگ ءَ گوں مردم ہم گریوگ ءَ لگتنت۔ ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا مردم بیمار بی، ما آئی ءِ چارگ ءَ نہ رویں، بلے پدا آئی ءِ پرس ءِ پتر ءِ لگت دیگ ءَ مہ رویں۔ پہ وتی ہما سیاسی رنگ و دروشمے بہ بی یا کہ کجام زند ءِ تک ءِ کجام پڑ ءِ یک چیے بہ بیت، گڑا مردم لازم المی ءَ مہلوک ءِ چارگ ءَ حال پرسی ءَ نہ رواں۔ وہدے کہ چارگ و حال پرسی ءِ عیادت کنگ بیمار و نادراہ ءِ ہمینچرو ثواب ایں کہ آہانی کچ و کساس نیست ایں۔ اور آئی ءَ را دلبڈی دیگ، آئی ءِ ہیال ءَ را گور کنگ، آئی ءِ ہیال ءَ را پرینگ اور آئی ءَ چہ بیماریاں چہ رکینگ ءِ یک بلاہیں سان و اثرے بیتیں پہ یک بیماری ءِ چارگ ءَ اگاں کسے بروتیں۔ بلے اناں، ما پرساں رویں، بلے ما چارگ ءَ کسی ءَ نہ رویں، ما جنازہ ءَ ہم نہ رویں و ما بہانہ، ہیلہ بہانہ کنیں۔ و اگاں یک سیاسی مردمے بیران بہ بیتیں، گڑا ما آئی ءِ جنازہ ہم یلہ نہ دییں و آئی ءِ چارگ ءَ ہم یلہ نہ دییں۔ بہرحال، حال پرسی سرا، بیمارانی حال پرسی سرا مرچی مئے گوں شمئے گپ و تران بیتیں۔ 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ گڑا گوشداریں دیوان ءِ بندات ءَ یک پر ریڈیو پاکستان تربت ءِ توار، اے وہدی میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑدار گوشداروکاں، یک ٹیلیفونے گوں ما جڑتا، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی منی گوہار گپا ایں؟ جی، من زبیدہ شنکپ ءَ چہ گپا آں۔ جی، سنگینی گوہار زبیدہ، شما چون ئے؟ شما جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے؟ شکر اللہ، ما وش آں، جوڑ آں۔ استاد تو چون ئے؟ تئی طبیعت چون ئے؟ شکر الحمدللہ، اللہ رحم کتا۔ زبیدہ، بلے تو دیر و زیراں کائے گندگ بے، چوشو کنے شمئے زمانگ ءِ نماسگ گوش شمئے۔ ترا سر ہر گوش داراں۔ ہاں، گوش ما زانیں کہ شما من دارے، بلے شما ٹیلیفون نہ کنے، باہر نہ زورے۔ جی۔ ہیلو۔ جی، جی، آواز شری پیداک ایں شمئے کرا؟ جی، آواز صاف ایں۔ جی۔ ساری جہل نوں بلے شر پیداک ایں۔ اچھا، نوں شر ایں، پیسرا جہل اتا۔ جی، نوں شری پیداک ایں۔ مرچی ما گپ جنگ ایں، زبیدہ، بیمارانی حال پرسی ءِ روگ، آہانی حال پرسی کنگ۔ او اے عمل ءَ شما چون گندے؟ جی، شما اے عمل ءَ چون گندے؟ اے عمل انوں سر، امید، آئی ءَ کہ امید ما آئی ءِ چارگ ءَ نہ واں کہ بے امید آئی ءِ چارگ ءَ کس نہ روت۔ گڈ، زبردستیں گپے تو جت۔ کم ایں۔ ہاں، گندے آ کہ امیدوار ایں، گڑا آئی ءَ کہ امید استیں، گڑا مہلوک رونتی ہمائی ءِ چارگ ءَ۔ بالفرض محال یک نوٹیبل مردمے بہ بی، او یک شریں ہما سیریں مردمے بہ بی، آئی ءِ چارگ ءَ رواں تو۔ جی، جی۔ جی، لک منت، لک منت۔ گڑا اے ساتھ بلائیں مثالے بوت سر، مئے دل ءَ گوستا۔ جی، بالکل۔ چون باریں ہم مثال منا بدے۔ مئے بلک جند بوتا سر، بے امید بوتا، کس بھی چارگ نیستا۔ اچھا، شمئے بلک نا امید بوتا، آئی کرا کس نیاتکا آئی چارگا۔ جی ہاں۔ جی، لک منت، لک۔ بے امید نوں اچھو اچھی نا۔ جی ہاں، جی ہاں۔ آ کہ سیریں آں چارگا رواں۔ آ کہ سیر انت آہانی چارگا رواں۔ آ کہ غریب و نیست و نیزگاراں آہانی چارگا ہم نہ رواں، آئی حال پرسی ہم نہ کناں کہ بلکنا گولی یے ذرہ بلوٹی، بلکنا دوائی بلوٹی و بلکنا آئی از دگہ زنگ و شکایتے بکن۔ جی ہاں۔ جی، لک منت۔ بیمار چارگا برا دل وش بی نا۔ بالکل، بالکل، مردم بیمار چارگا۔ شما گڑا وت روے بیماران چارگا کہ شما ہمسایگ؟ جی ہاں، ما وت رواں۔ ہاں، کئی کئی چارگا شما روے، وتی ہمسایگانی سیادانی؟ ہمسایگانی لوگا رواں، گوار بیمار بی، اللہ معاف۔ سیاد بیمار بی، ما رواں، جی۔ دستا۔ جی، جی۔ وتی علاقہ اگاں شرا حال پرسی بو دشتے تو کہ شمے مردمے اگاں نادراہیں شما روے آئی چارگا ہمودا۔ جی ہاں۔ جی، جی ہاں، چارگا روے، جی، بالکل۔ جی، لک منت، باز وشیں ہبرے۔ او ای عمل وتی توکا ایر بکنے اور دائما کسیں بروئے حال پرسی بکنے۔ او گرمی کچو کساس توکا ہم گیشی بوتا۔ اے ساعت ہم شما نشتگے کاپرے چیرا۔ جی ہاں، ما نشتگاں کاپر چیرا تئی پروگرام گوش دارگا۔ جی، جی، لک منت، لک منت پروگرام گوش دارگے، دوست دارگے، آہگے گوں ما ہمراہداری کنگے۔ تئی آواز لال جان مارا انچو وش بی، تو اگاں نیائے ما انچو بے سکون برو باں۔ ہاں، بالکل، او شمئے راستاں۔ اصلا شما عادت کتا منی آواز ہچ شر نہ۔ ہاں، سک عادت کتا۔ ہاں، عادت کتا، جی ہاں۔ شمئے لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ سلامت بات لال جان۔ سلامت بات۔ لال جان، منی گوار بیمار ایں، دعا بکنے۔ اللہ، اللہ آئی را صحت عاملہ، کاملہ، عاجلہ۔ منی ہم گوہارے نادراہیں کراچی ءَ داخل ایں، آئی واسطہ شما ہم دعا بکنے۔ آو، اللہ و سلامتی بیارا۔ آمین، آمین، آمین۔ سلامت باتے۔ زبیدہ گوں ما ہمراہداری کنگا ات و آ گوشگا ایں کہ منی گوہارکے نادراہ انت و اللہ آئی را صحت عاملہ، کاملہ، عاجلہ نصیب بفرمائنات۔ آمین بات انت۔ چوش بات۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سر جوڑے وش، طبیعت وشی؟ جی، عزیز ڈولی، عزیز ڈولی، تو غیر حاضر بوتگے، من تئی گوما نون زہر نوں۔ مزن عید منا تر وشاں بکن۔ گاڑیوں کو مقابل گٹ ہمیں وجہ تھی سر۔ ہاں، جمعہ روچاں ترا بلے وہد رسی نا۔ جمعہ روچا در سر پاسنجر رسی آگ نبی۔ آؤ، ای ہم گپ تی راستاں۔ اصلا، اصلا، آؤ۔ بچا، پا چکانی لاپے والے نگے۔ پروگرام بکن بلے ما موقع نہ دی۔ موقع نہ رسی، راست گوشے۔ پہ چکانی لاپے والنگے ہاترا اے جہد انت اور اللہ ترا زندے مراداں بکن، زندے بہاراں بکن۔ او دائما ای یک سکے شریں عبادتے کہ تو کنگائے تی پہ وتی چکانی واسطہ تگ و دو کنگائے۔ اور اللہ شمارا سوبین بکن، اللہ شمارا است و ازگار بکن، اللہ شمارا سیر بکن۔ مرچی ما بیمارانی حال پرسی بارا گپ جنگا ایں۔ تو چون ہے بیمارانی حال پرسی روے نا؟ سر، بیماری کہ چارگا روے، آئی دل وش بی نا۔ بالکل، بالکل۔ کہ فلانیات منی حال پرسی آپ، جی۔ آئی لازم آئی کر روگی۔ آئی کر روگی۔ بلے بازیں بیمار دراہ بی، جوڑ بی، کہتے نو آئی چارگا رواں۔ جی۔ مشی بازیں بیمارے، بیماری آئی کرا نہ رواں، بیماری چہ پد کہ استیں آ زرنگ بی، درست بی، شر بی، لوگا کیتیں چہ کراچی ءِ علاج ءَ، اسپتالانی علاج ءَ چہ پد نو آئی چارگا رواں۔ ای عمل ءَ شما چون گندے؟ باز ہمے وڑ کسر بلے اے وڑ نہ، آئی کہ چارگا ہما ٹائم کہ بیمار رواں، وڑ شرتر ایں۔ شرتر ہمیش ایں۔ بلے آ اے ہوں نزدیکی، اے ہوں یک فکرے۔ بلے چونا کہ یعنی سر بیمار کہ بی، اچاری من چارگا اتکا، آئی طبیعت کمو بہتر بی، شرتر بی۔ شرتر بیت۔ انو مردم جوڑ سلامت برابر ایں، آئی تو چارگا رو، بلے آئی ہم دل وش بی، بلے آ حساب نہ بی، آ حساب نہ بیت۔ بالکل۔ آئی ثواب دگرے، ایشی ثواب دگرے۔ اے یک ہما دنیا داری کہ تو یک مردمے لوگ دپا روے، آئی حال پرسی روے، او دائما حال پرسی برو، بلکہ زندگی مردمے حال پرسی بکن۔ او اے نہیں کہ آ بیمار بوتا تو بروے۔ تو چوناہا برو آئی حال پرسیا۔ جی، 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 بالکل۔ ما گندیں کہ ما وتی براتے لوگا نہ رویں، ما کجا ہمسایگانی لوگا رویں۔ ما گوہار، ہاں۔ بالکل، بالکل۔ یک رندے یک مردمے ما کلاہے دات کہ تو وتی ناکوزتکا بگوش، اے چیزا ایشی یقین بزاں، ایشی رنگ کو وتی ناکوزتکا را ہمیں ساہتا رنگ کو ناکوزتکا گوشت کہ ما وا کراچی آں تو سرپد نہ ئے۔ گوشت تو من حال بداتے من سرپد بوتوں۔ نو اندازہ بکن، نو اندازہ بکن، اے ناکوزت برات نا۔ نو اے مردم کراچی یکی لوگے توکا کراچی شتا سریں۔ نو اے ادا فون کنگا ہیں کہ مطلب پلانی پیغام۔ آ صحیح نہیں۔ آ صحیح نہیں، آ صحیح نہیں۔ نو اے ڈولیں دور ہر یکے جدا ء، ما نزاناں چنی حال چی، مئے آ نزاناں مئے حال چی۔ بالکل راستی، بالکل راستی۔ مئے پت و پات کہ زندگ بوتہ، مئے جاگہ پچ بوتہ، وتی مردم آ مارا آں دیستہ، ما آں دیستہ۔ بالکل صحیح گوشین، ہر کس ہما پسیل و پلانی توکا بندیں۔ ہر کس بند، پسیل توکا بند، ہر یک گیڑ جتا۔ ہر کس گیڑ جتا، ہر کس وتی آں، کس نزان کہ کے آرا ہستیں، کے آرا نیستیں، کے نادراہ انت، کے سلامت انت، کے ادا انت، کے ادا نہ انت۔ لک منت وار عزیز ڈولی آ کے گما بداری کن۔ مزار بوتا، دوست یک جگہ بوتا، من پیت بوتا، ڈولی بوتا، دوست یک جگہ بوتا۔ بالکل، بالکل۔ آہانی، مطلب شی، آہانی ما گپاں بجنے مرچی ہماہانی بدولت ہیں کہ مان تو ہستیں۔ اگاں آہانی نیکیانی بدولت ہیں کہ مرچی مان تو ہستیں۔ آہانی شریانی بدولت ہیں۔ آ دگہ ڈولیں مردم بوتگاں، ما دگہ ڈولیں مردم۔ جی، جی۔ سلامت بات ہے، کم سلام دیں۔ بلے بدے سلام، ہاں۔ واجہ حیدر سلام برسی، عبدالباسط جاپانا، ترا لک سلام، تئی کارندہانا سجیں کہ ہستاں، کارندہ ریڈیو درسا سلام برسی، اللہ پاک۔ اللہ میار و باوٹ باتے، زندگ باتے، سلامت باتے، اللہ شمارا ہست و حیات بکن۔ دگہ یک ٹیلیفون گوما جڑگ لوٹیت، چارن کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی، قدیر جان، چون ڈل وشے؟ پیر بخش ناز، چون ئے تو ڈڈے؟ ما شکر ڈڈ وشوں۔ بلے پیسرا منا پاہل کن کہ تی فرمائش من دست نہ کپتنگا۔ بلے وام ایں۔ پاہل ایں تو وام ہم نہ ایں تو جنجال مکن تو جا۔ نہ، نہ، ما برحال شمے لوٹ ات، بلے مئے سسٹم ءَ نیست ات، کمپیوٹر سسٹم ءَ مان نیت۔ مرچی ما پیر بخش ناز بگوشیں کہ شمے کرا آواز صاف پیداک ایں آپ سرا۔ آواز مرچی کم کی جو شتر نہ، عمرہ شتر بھی مرچی کم جہل نہیں تو گج گج مان زی شترا۔ اچھا، زی شرتر بوتا، بلے ناصر کم کی جہل کنے، برزی کنے۔ کم کی برزی کن، گج گج مان اسے گو جرگ بھی، بزانا دور دراز نہ رو۔ جی، جی، بلے۔ نو چونے بارے ریڈیو مانیٹر بکن۔ Radio monitor. بچی بھی کی پر آواز کنیکٹ بھی۔ ہاؤ، یہ ہوں گپ راست ہیں۔ شر ہیں۔ ما کم کے چہ شر کتا، بلے تو، ما گپ جنگا ہم بیمارانی حال پرسی بابتا۔ اور بیمارانی حال پرسی کہ ما رویں، آئی دل و وش بھی اللہ تبارک و تعالی ہم چہ تو چہ راضی بھی، بلے ما یہ عمل کنگا ہیں، انو نہ کنگا۔ باز وشی سرالے۔ جی۔ جی۔ باز وشی سرالے برال، ای مہمان چی بیماران تیمارداری، خیالداری، چار و گند و گدار سک باز شریں چیزے۔ جی۔ پرچا کہ تو روئے آئی کرا، آئی دل وش بھی دومی ہستیں کہ آ اسی درد دوراں کمو کہ بیحال بھی۔ بیحال بھی۔ او۔ پرچا کہ آ بیماریں کپتا نالگیں تو کہ روئے کرے گپی دیوانے کنے، حال احوال کنے، آ گون تو دلگوش بھی، مولما بھی، آ چوتی کمو درد دوراں بیحال بھی۔ مرد بیمار چارگا برو، پرچا بیمار چارگا ثواب ہیں، بے انتہا ثواب ہیں۔ بے انتہا ثواب ہیں، بالکل راست گوشے۔ بیمار ہم بچار، ہمسایہ ہم بچار، جی۔ قوم راجے چارگا۔ چارگ، مردم چارگ حال پرسی سکیں شریں چیزی۔ بلے مردم پرا مردم گیری بھی، دوستی بھی، مہر بھی، پیار بھی، او مردم او طبیعت روح وشتر بھی۔ جی۔ بلے مردم بیماراں چارگا برو۔ بلے منی کسانوکیں گوہار زبیدہ گوشگا ات کہ ہر کسا امید استیں مردم آہی چارگا رواں، ہر کسا کہ امید نیستیں گڑا ما آئی لوگے دپا ہم نہ رواں۔ بالکل ای گپ است، بالکل ای گپ آئی راست آں، 100% راست آں ای گپ۔ جی۔ ٹھیک ہے، اکا تیار تے بو، اکا کہ زر مال والا بو، اکا امیدوار بو، جی۔ اکا امید بھی آئی چرچن شتر رہو اب۔ آئی کہ کمزور ہیں، غریبی، آئی کہ ہچ نہیں، دست نرسی، ازاں کہ شی امید مانے، و آئی کرا مرد اولی گپ نے، کم وتی جگہ نے، نہ ای گپ است۔ بالکل راست گوشے۔ جی۔ جی، جی۔ جی۔ جی، گپ آتے تو۔ نو، یہ مئے بلوچی دود ہی۔ یہ یک دود جوڑ بوتا۔ غریب کرا کس نہ غریب ہے، نہیں، جاگہ غریب سے بدال ہے۔ جی، بالکل راست، راست، بالکل راست ہے بری۔ او بلے ما یہ غیر اسلامی یا غیر انسانی یک عملے او غیر بلوچی یک عملے ما بوشیں کہ اے ڈول بایدیں ما مکنیں۔ اگہ ما بلوچ بیں، گڑا ما وتی مردمانی حال پرسی بکنیں۔ اول وتی، پدا وتی کشے ہمساہگ، وتی علاقہ ءِ مردم، درستانی حال پرسی بکنیں۔ او اللہ تبارک و تعالی اے عبادت کہ آورتگاں، اے نماز کہ پنچ وہدے آورتگاں، اے ہم ہمیں حال پرسی، ایشی توکا مستریں پیغام حال پرسی ہیں کہ یکے دومی ءَ را نگندی آئی جستا بکن کہ پرچا مسیت ءَ عبادت نتکا۔ بلے مرچی باندا ما کسی سدھا نہ کہ پیداکیں کہ پیداک نے۔ جی، ما واشی تو شو مردم چارگا، ما ہوں سدگی یار درجہ ہم شملت کو ہمان گوتی مردم تیمارداری چارگا، مردم ترا چون ثواب چارگا، ما ہوں گوتی ہمان چیز سخت شوق ہے، یہ ثواب ہے، پتہ یہ میرا فرض ہے۔ فرض ہے، فرض ہے۔ مرچی آئے باند ما، بالکل۔ یہ روا چیز لازمی ہے۔ بالکل۔ بغیر روا، بغیر نند نندا، بغیر چارگا، یہ چیز دنیا نہ چلی۔ جی، بالکل، ہمیشہ روشن حقوق العباد اور آئی روشن حقوق اللہ۔ جی، لک منت وار آہگے گما جوڑگے، اگن تی فرمائش ہستیں۔ تئی فرمائش۔ سلامت بات، فرمائش نہ کی، فرمائش پوری نہ کی، کہ در نے پر دلا من، ما نے تو پر دل رنج بے۔ نہ، نہ، من دل رنج نہ بی، ملے پدا ہم مرچی بگوش، بلکہ مرچی ڈکے کپ۔ مرچی بندر دے، اچھا، مرچی حکیم فرمائشی من کنگا ہوں، لیلا، لیلا من کنانا، جنگلا سر سر جنانا۔ حکیم توارا، لیلا، لیلا۔ من کنانا جنگلا سر سر جنانا۔ حکیم بلوچ، کراچی والا۔ کراچی والا حکیم بلوچ توارا، لیلا، لیلا۔ ہستیں؟ لیلا لیلا من گوشانا، جنگل سر سر جنانا۔ واہ، واہ، زبردست، زبردست، باز وش، باز وش، دل باز وش بو۔ او لیلا لیلا من کنانا، جنگل سر سر جنانا۔ ناصر ایشی را پٹ۔ اے گندے نبوت نا گڑا درت دھکا کپت۔ گڑا بدے، بدے ٹیلیفون رندا آوار کنے۔ ارس تئی نوداں شدانا۔ جی، پہ کئی واسطہ مدی ارس چو نودا شلاں۔ ہدامرزی حکیم بلوچ ءِ توارا ہدامرزی مدی ءِ پربند شما اشکتنت۔ من نزاناں کہ دوئیں ہدامرزی انت اگاں نہ، بلے ما پہلے لوٹاں کہ ما انچو جپت کت، بلے چوش نہ۔ بلے حکیم ءِ گم سی انت کہ بیران بوتا، آئی ءِ گم اناں۔ جی، یک ٹیلیفون گوں من جڑتا، وش اتکے واجہ۔ جی، جنید نور شاہی تمپی من نظام۔ جی، جی، لالا جان، جنید نور شاہی۔ جی، باز وشی بی جنید، تئی کرا آواز صاف اشکاں؟ جی، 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 ماشاءاللہ صاف چل لگے پورا ٹیم پر۔ ہاں، گڑا مرچی پیر بخشی کرا آواز شر نہ ایں۔ ہاں، بلکہ بوت کنت کہ آئی کرا بجلی است، آئی ہما ریڈیو گیس شاید بھی کمزور ہاں۔ ہاں، بہرحال گوشی گوشدارگ بی، بلے بزاں آواز توکا چو زکیں وڑا صاف۔ ہاں، نا، مانی کرا ماشاءاللہ اچو صاف ایں، ماشاءاللہ پیشے وڑا۔ پیشے وڑا، زکیں وڑا۔ جی، ما مرچی جنید جان، بیمارانی حال پرسی بابت گپ تران کنگ ءَ۔ گڑا تو چونے گوں بیمارانی حال پرسی روگا؟ جی، اللہ شکر لالا جان، اگاں ما اے مردم بیمار بی، آئی ما چارگ و ہما گند و نند رنگ بالکل بیمار چارگ باید کہ ثواب ایں، دومی ایش کہ شریں جوانیں عمل ایں، پرچا کہ آ مردم بیمار بی یا روت ایں، آ بیمار چارگ ءَ، گڑا آ بیمار ہما وتی، آ بیمار چارگ ءَ روت، آ بیمار گوں وتی بیماری کمو بے دلگوش بی، آ وتی بیماری ءَ بے حال کن، گڑا ہمے مردم ءِ گمان دلگوش بی اور آئی ءِ گمان گپ ءُ ترانے کنت۔ پرچا بیماری، اگاں بیمار ءِ چارگ ءَ مردم رو، گڑا بیمار ءِ ہما طبیعت ءِ توکا بھی بدلی کیت کہ یک مردمے منی چارگ ءَ اتکا۔ بالکل صحیح گوشے، بلے جنید جان، مرچی باندا اے ڈول نہ ایں۔ مرچی باندا رواں بیمار ءِ حال پرسی ءَ و ہمودا گریونت و ہمودا آئی ءَ را بنتر پریشان کناں و ہمے بیمار گیشتر نادراہ بیتیں۔ یا لہتیں انچیں مردم چاگرد ءِ توکا ہستیں کہ گوشاں ما نزور دلیں، بزاں ما نزور دلیں تو آئی دیما گریونت و آئی تو بیمار ئے، تو ترا باریں چون بی، پلانی انچو بوتا، ترا چی شتر بوتا، آ مرتا، نو ایشی ءَ گندتر کنانا۔ نو اے ڈولیں ہم مردم چاگرد ءِ توکا ہستیں۔ جی، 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 لالا جان، بالکل، بالکل، ہمے وڑیں مردم من دیستا، منی دیما بھی گوستا، اے وڑیں مردم۔ بالکل۔ پرچا کہ مردم بیمار چارگ ءَ رو، گوشی پلانی تو وڑا بیمار بو، آ ہمو۔ آہو۔ نو باریں اے بیمار بزگ ءَ پریشان بی کہ آ مرتا، نو من میریں۔ جی، آ بزگ ءَ جیڑی۔ ہاں، بالکل، اے پوائنٹ ہے۔ جی، جی۔ لالا جان، یک گپ ایش کہ اللہ پاک تئی ادا، منی ادا، دوئیں ادا، اللہ پاک سلامت بکن، اللہ پاک صحت بدات۔ آمین، آمین۔ بلا ہما پیشے ڈولا وتی لوگ ءُ چک ءُ مردمانی دیما بنندات۔ آمین، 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 بالکل۔ بلے ما گندیں کہ بیمار ءِ حال پرسی ءِ لہتیں ریکوائرمنٹ ہستاں۔ اگاں ما یک مردمے ءِ کرا رویں، آئی ءِ حال پرسی ءَ، گڑا وتارا ڈڈ بکن اور آئی ءَ را تسلا بدے، آئی ءِ کرا بکند، مسکرائی گپ بجاں، آئی ءَ را بگوش، تو چیا وپتگے؟ تو برابر ءَ پاد آ یار، بریں پلانا جاگہ نندیں چائے وریں۔ تو ترا دور داتا کہ من بیماراں، اے بیماری درستاں، من چہ تو چی گنتراں، من اتکاں تئی چارگ ءَ وا۔ من تئی رند چارگ ءَ نہ اتکاں، بلکن تئی رند ءَ اتکگاں۔ اے ڈولیں الفاظاں اگر آ چناو بکن، در بگیجی، گڑا آ بیمار۔ اے ڈولیں الفاظ اگر مردم زبان در بہ، گڑا آ بیمار جن بالکل وش آ وش بی، آ وش بی، آ وش بیتیں، بالکل۔ ایشی واسطہ یک فلمے ہستیں کہ آ فلم جی، لالا جان، دیگہ میں چاہت کو یہ عادت ہستی کہ یا مردم بیمار بی، وزا کس باز بی، کپتگ بی، آئی کرا بی، آئی چارگا بی کس نہ رو، آئی حال پرسے بی کس نہ رو۔ ہما وقت گڑا اے مردم سہی بنت کہ ہما چیز اعلان بی کہ فلان مردم مرچی بیران بوتا، گڑا نی وتی گوشاں سرینی کہ چے اے مردم کدی بیمار بی، کدی نو، کہ ما سہی نہ۔ پرچے کہ سہی نہ کہ ما وتی لوگانی توکا کہ ما یکے حال پرسی ءَ، ہمساہگے ءَ، یا کہ وتی سیادے وارثے ءَ ما چارگ ءُ دلگوش ءَ نہ رواں۔ گڑا اے حساب ءَ مئے چہ دین اسلام ءِ واجہ محمد صلی اللہ علیہ وسلم بوتا آ وقت ءَ۔ گڑا آ چہ یہودیانی چارگ ءَ بھی شتا یا بلوکی انچو کہ جرا ہر وقت ہما پیرت مئے واجہ گڑا ہمے بلک یک روچے بیمار بوت، گڑا ہمے بلک ءِ چارگ ءَ مئے واجہ بھی شو کہ آئی ءَ گوں چون اصول کتگ مئے واجہ ءَ گوں ما۔ بلے واجہ اے گپ نہ مارت کہ من آئی وڑے کتا، بلے آ وتی ہما بیمار چارگا شو۔ پرچا کہ ما وتی واجہ راہ و راہبنداں بزوراں، آئی سنتاں ادا بکناں، گڑا مئے بھی زند وشی و وشحالی گزرت۔ بالکل، باز جوان، باز جوان۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے، وتی شریں دریں دانکانی، گوہریں دانکانی، چہر و شبین داریں دانکانی درشانگے۔ جی، لالا جان، باز منتوار، گوار کوئی من کو بڈی بار سلام دے، جی، ترا اور نشتگاں اور پروگرام ہر وقت گوش داراں، مرچی بھی ہما مدام وڑا گوش دارگاں۔ جی، لک منتوار وتی گوہارکانی، تئی گوہارکانی کہ ہمارا دائما گوش داراں و دائما مجتی دراہی و سلامتی پراہاں بات و پما ہم بات۔ آمین بات و انچش بات۔ آمین، آمین۔ جی، جی، لک منت، لک منت۔ جنید نور شاہی تمپی گوں ما ہمراہداری کنگا ات و گوہارکانی سلام ہم منا داتنت، بلے نوں دیوان ءَ من گوشاں اے گڈی ٹیلیفون بہ بی۔ جی، السلام علیکم۔ جی، شاد گلزار، گلزار شاد۔ جی، گلزار شاد تو، اللہ ترا وش بکن۔ مرچی با گپ جنگا، شمئے کرا ریڈیو آواز چونیں، چوناہا صاف ایں؟ صاف ایں، پیشے وڑا نہ ایں۔ ہاں، بلے۔ شریں گوشدارگ بیتے۔ مرچی ما گپ جنگا ایں گلزار شاد کہ بیمارے حال پرسی۔ تو چون ئے گوں بیمارانی حال پرسی ءَ؟ اچھا، بازیں انسان کارا بوتے، وقت بیمار بیت یا نہ بی، اے حال پرسی، ہما خوشی ءِ دور بی، انسان لازم چارگ ءَ برو نا۔ باید ہمیش بروتیں۔ جی، نی پیشا انچو بوتا کہ کول کوئی گپے با، دفتر بوتا، دیوان بوتا، مردم ما بیمار آرا۔ جی۔ آرا گپ فرمانتا، جی۔ دعا وانتا۔ ورگ۔ مزا کتا، زند وش بوتا نا۔ ہاں، بالکل زند وش بوتا۔ ہمے مئے نوجوان انت، بلے جنیں آدم انگا روان تو بزگ۔ جی، جنیں آدم انگا کم چہ مردینا گہتر آں۔ ہاں، جنین، بلے ما اے گپا جنیں، مشے جنیں آدم پہ بیمارا نہ رو، مشے پہ چلیم کشگا رو۔ تو چی گوشے؟ انا، جنیں آدم چہ ما چہ باز بہتر آں۔ جنیں آدم مارا چہ باز بہتر آں، چہ مردینا، چہ مردینے کریں چو وہد نہیں۔ بلے زالبول کم کہ چو گیشتر ایکٹیو ایں، آ گیشتر روتے حال پرسی۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کن۔ جی ہو، بایدیں بی بیتیں۔ لک منت وار آہگے گوں۔ جی، ما جہد کنیں، جہد کنیں، بلے وہد سک کم۔ بارے چی چون گوشتے؟